ودعوتي كلام جناب السينيور نائب صدر كوارا احنا كلام جواد اختر جواد صاحب سلطان مصوري سلام عليكم زل بشرمت ما بے باسی مہنو بے باسی مہنو ہر بے بس پر سشیر بے باسی مہنو ہش کوری بے بس پر سشیر او سالیم کبو من نسبرو من نسب پر سشیر او سالیم کبو من نسبرو من نسب پر سشیر و شیر شیر مجدائی نسری ہرش تا اسرف کر دیتے जुदाई तसली हरुष तय स्रफ करिताई किचे के नगलो फुलो छुटिया बस बसिशे मजुदाई तसली बोमे बोली मजुदाई तसली हरुष तय स्रफ करिताई किचे के नगलो फुलो छुटिया बस बसिशे शेर शेर अमीन साहिब سکی انداز رہتائی اوف مجنے کیچا سوس سکی انداز رہتائی اوف مجنے کیچا سوس او دی شار استونی رہتم یاری بس پر چیشے او دی سکی انداز رہتائی اوف مجنے کیچا سوس او دی شار استونی رہتم یاری بس پر چیشے شیر شیر سسرا پالو دکو یار پلکو ہائی ارنان سسرا پالو دکو یار پلکو ہائی ارنان کٹوا یور خمیران کٹوا مست سیشے سسرا پالو دکو یار پلکو ہائی ارنان کٹوا یور خمیران کٹوا مست سیشے شیر کی کس کی عرضو سفر وہی تا انتظار ختم کس کی عرضو سفر وہی تا انتظار ختم کندوری بس سے کسی ہوئی کندوری بس پر تشیر کندوری بس سے کسی ہوئی کندوری بس پر تشیر تگولار چیز چٹوران تگولار چیز چٹوران تموخا گلاب لکھی رو تگولار چیز چٹوران تموخا گلاب لکھی رو تشنا زندگی و شیرینی و رس پر تشیر تشنا زندگی و شیرینی و رس پر تشیر آخر شیر شیر مغچان یو مجگور مغچان یو مجگور تجان پلوی گوسا نو گوسا مغچان یو مجگور تجان پلوی گوسا نو گوسا جواد و جان نونیسی بهچی نفس پر تشیر جواد و جان نونیسی بهچی نفس پر تشیر باشو بیاری